کار پہ کزدن ءَ ہچبر نباں الکاپ ءِ سرا، چنچو بد کئیت منی اوپار ءَ تئی اشتاپ ءِ سرا۔ ننگ پہ ٹکرے نان ءَ چو وڑالیگ نبی، شد پہ سنگے اگاں بستیں تو وتی لاپ ءِ سرا۔ چنچو بے عمریں زمستان بدانی شہرا، کاڑ گندگ نباں نزاہگ ءَ روتاپ ءِ سرا۔ گنداں یک کدہے 100 سال ءِ وپائیں پما، مانی جنگے گوشاں دنیا ءَ درہیں آپ ءِ سرا۔ چنچو بزگ کتا پرہاد وپا ءِ تنا، پہککاں باور ءِ ارساں وتی دروہاپ ءِ سرا۔ کئے گوشی لج تئی چمانی دریگاں ششتا، اے حیا داری تئی استینیں سریگاں ششتا۔ ارس رتکا بلے ارساں چہ نرستا پلے، عشق ءِ پیشگاہ پہ تاوان گمیگاں ششتگ۔ روچ ءِ سرکشگ ءَ امروز ءَ نہ جلی سیاہی، ساہگاں دل چہ چراگاں مہ سہیگاں ششتہ۔ ما چیا نوبت ءِ ورنائیں بداریں چماں، زیب دنیا ءِ اگاں ماہلیں جیگاں ششتہ۔ پرچا پرہاد تو در سیاداں پتاتہ گلہ، زگریں ہوناں گوں تئی جان وتیگاں ششتہ۔ ہر کس پہ وتی گردش ءَ ہر رنگ چنانیں۔ ہر کس پہ وتی گردش ءَ ہر رنگ چنانیں، دپتر اے بلوچیگ ایں کہ بس جنگ چنانیں۔ ما قول ءُ مساماں گوں نسستا وتی سودا۔ ما قول ءُ مساماں گوں نسستا وتی سودا۔ مئے سنج وفاہانی چیا رنگ چنانیں۔ ءُ لبزانی سلاہ بندی ءَ دنیائے جنگ بی۔ لبزانی سلاہ بندی ءَ دنیائے جنگ بی۔ زانگ چہ کتابانی تہا سنگ چنانیں۔ ءُ بے کرد ءَ نبی سوب من رنگانی کلاتا۔ بے کرد ءَ نبی سوب من رنگانی کلاتا، داداں اگاں دانائی ءِ بدرنگ چنانیں۔ رازیگ نبی ہچ وڑا فرہاد اے دنیا۔ رازیگ نبی ہچ وڑا فرہاد اے دنیا، نیادیگیں ہمک لنٹ بچار زنگ چنانیں۔ ہر کس پہ وتی گردش ءَ ہر رنگ چنانیں۔ دپتر اے بلوچیگ ایں کہ بس جنگ چنانیں۔ پرہاد انجم۔ پرہاد انجم 1985 ءَ ملا فاضل ءِ مسکیں دیار مند ءَ محمد عمر ءِ لوگ ءَ ودی بو۔ لہتے سال ءَ پد چہ مند ءَ لڈت ءُ کیچ ءِ دمگ شاہی تمپ ءَ اتک ءُ جاہمنند بوت۔ چہ ہمدا 1991 ءَ آئی ءَ وتی بنداتی وانگ چہ گورنمنٹ ہائی اسکول شاہی تمپ ءَ بندات کت۔ 2002 ءَ دہمی جماعتی در برت۔ پدا چہ عطا شاد ڈگری کالج تربت ءَ ایف اے چکاس ءَ سوبین بئیگ ءَ پد ناگیگیں جاورانی سبب ءَ چہ وانگ ءَ دستکش بوت۔ پرہاد انجم ءَ سن 2000 ءَ شاعری ءِ پڑ ءَ وتی گام ایر کتاں۔ پرہاد انجم لبزانک ءِ پڑ ءَ شاعری ءِ جہت ءَ زانگ بی۔ عشق زند ءِ نفر آئی ءِ شئیرانی اولمی کتاب ءِ نام انت کہ 2019 ءَ چہ امپاس پبلیکیشن کیچ ءِ نیمگ ءَ چاپ ءُ شنگ بوت۔ ہمے کتاب ءِ تہا پیشدانک ءِ سرحال ءَ اقبال بالی پرہاد انجم ءِ بابت ءَ نبشتہ کنت کہ اے وہد ءَ منی دست ءَ پرہاد انجم ءِ شاعری ایں۔ اے یک نوکیں توارے ءُ نوکیں رنگے۔ بوت کنت اشی تہا نوکیں گال ہچ گندگ مہ بی، بلے ہمے کوہنیں لبزاناں نوکیں مانا ءُ بزانت دئیگ بوتہ۔ اشی تہا نجازی تاہیر پنچیں مارینکاں تاہیر دئینت۔ اے گپ نہ انت کہ آئی ءِ ازم ءِ تہا کمی ءُ نزوری مان نیست۔ ما اے نہ گوشاں کہ فرہاد انجم ءِ ازم بے عیب ایں۔ ما ہمے گوشاں آ کسانیں بچکے ناپختہ انت۔ زند ءِ راہاں نوکی گام ءَ کپتہ، چہ بازیں ناگیگیں جاوراں ناآژناگیں۔ انگہ زند ءِ بازیں دردانی تامی نہ چشتگ، بازیں وشیانی لذتی نہ مارتہ، وہد ءِ بازیں سکی ءُ سوری نہ دیستگاں۔ اے چہ آئی ءِ ازم ءِ تہا پدریں، بلے آئی ءَ ہرچی کہ مارتہ ءُ دیستہ، آہاں شریں وڑیا درانگاز کنگ ءِ جہدی کتگ۔ بیا بگند اے شئیر ءَ کہ انگت چہ مہر ءِ برزیں کلات ءَ نہ کپتگاں۔ انگت چہ مہر ءِ برزیں کلات ءَ نہ کپتگاں، روچے چشیں نہ گوستہ تئی یات ءَ نہ کپتگاں۔ و تہنا بلوچیا ءَ رسیناں پہ منزلے۔ تہنا بلوچیا ءَ رسیناں پہ منزلے، بولان ءِ چورہاں من پہ مات ءَ نہ کپتگاں۔ و ساڑی کتا من ہرچی کہ چماں تئی لوٹتا۔ ساڑی کتا من ہرچی کہ چماں تئی لوٹتا، تئی واہگانی پہل ءِ سرات ءَ نہ کپتگاں۔ و اے سردری من سرپداں عشق ءَ ودی کتا۔ اے سردری من سرپداں عشق ءَ ودی کتا، مہگونگانی شار چہ گوات ءَ نہ کپتگاں۔ و پرہاد سر مگر کہ اے سینگاریں شیر سبز، فرہاد سر مگر کہ اے سینگاریں شیر سبز، تئی انتظار ءِ اشکریں چات ءَ نہ کپتگاں۔ و انگت چہ مہر ءِ برزیں کلات ءَ نہ کپتگاں۔ روچے چشیں نہ گوستہ تئی یات ءَ نہ کپتگاں۔ زند ءِ لذت ہمے گریوگ، گلگڑگ، زنزرگ و تلوسگ، بے گیگی و بے گمی، بے تاہیری و بے انسری، آہ و افوار، ارس و درد ءِ تہا انت کہ زند ءِ کاروان روان و دوان بی۔ زند اوشت و ایمنی ءِ نام نہ انت، اوشت و ایمنی مرگ ءِ امباز انت۔ اے زند ءِ چست و ایر، پٹ و پول، جست و باوست تاہیر گرگ ءَ نئیلاں۔ ہر روچ یک نوکیں جنجالے، ہر ساعت یک نوکیں احوالے بہ بی، گڑا زندگی نمیران بی۔ آ مردم شیکن ءِ شیر و سردیں ساہگ ءِ ملکموت بیت۔ آ جہان ءَ چے نام درکاری؟ آ وہد ءِ مجانی تہا گار و بیگواہ بی۔ ہمے چیزاں ما فرہاد ءِ شئیرانی تہا مارگایاں، ہمے چیز آئی ءِ باتن ءِ تہا ماناں۔ دزگر ہمائیا کہ پہ کردار زندگیں، آ دل وفا نکاں کہ پہ کلدار زندگیں۔ اے شہر ءِ درچک سبز پمشکا نہ بنت کہ اے شہر ءَ بے ہدائی ءِ منجار زندگیں۔ مرگ ءَ رضا نکاں داں نگندی لقاہ تئی، دیدار ءَ پد تئی عاشقے ہینار زندگیں۔ باریگ ءَ بہر ءِ کسی دیدوک پچ نباں، بانجیگ ءِ لوٹ ءَ سرجمیں بازار زندگیں۔ فرہاد 21می کرنیں کہ بے بلا، پرساہ و ماہیں بانکاں سینگار زندگیں۔ دزگر ہمائیا کہ پہ کردار زندگیں، آ دل وفا نکاں کہ پہ کلدار زندگیں۔ شاعری ہما انت کہ نوکیں لبز، نوکیں مانا، نوکیں پکر و نوکیں ہیال ساچگ ءِ جہد ءَ کاں۔ مرچی اے رنگ ءَ، باندا دگہ رنگے ءَ دیما آیان بہ بیت۔ اگاں مرچی فرہاد ءِ اے رنگیں، سالے ءَ پد دگہ رنگے ءَ بہ بیت، گڑا فرہاد شاعرے۔ اگاں ناں 5 سال ءَ پد فرہاد ءِ ہمے رنگ بوت، گڑا فرہاد ءِ شاعری پوچ انت۔ بلے ہمے امیت داراں کہ فرہاد وتی گاماں تیزتر کنان دیما روان کاں۔ دیم ءَ روگ ءِ واستہ توشگ المی ایں۔ بزاں مطالعہ، مشاہدہ، تجربہ، وانگ، ٹپاسگ و آزمودگ المی چیزاں۔ منی ہیال ءَ منی پوتاری باز بوتگ، نوں شما دیما فرہاد انجم ءَ وت وانان کنیت شرتریں۔ ہون ءِ یک ترمپے ءِ بستار چو دریائے بی۔ ہون ءِ یک ترمپے ءِ بستار چو دریائے بی۔ جنگ ءَ گوں کپتگیں جنگول کہ ورنائے بی۔ زاناں حلاج وتی راستی ءَ سوبین کتا۔ زاناں حلاج وتی راستی ءَ سوبین کتا۔ ہر کسی نام کہ منصور بی، دانائے بی۔ و کئے سلاہ بندیں بلوچی ءِ لگوریں ہندا۔ کئے سلاہ بندیں بلوچی ءِ لگوریں ہندا۔ لبز ءِ دنیا ءَ زباناں اگاں دعوائے بی۔ و مارا سوچیت و وتی جند ءَ بلینی باندا۔ مارا سوچیت و وتی جند ءَ بلینی باندا۔ ما نزانت درد ءِ شریدار چو رزوائے بی۔ و من وتی زندگی پرہاد ببا دات پہ تو۔ من وتی زندگی پرہاد ببا دات پہ تو۔ تو کہ کندئے داں منی گریوگاں مانائے بی۔ ہون ءِ یک ترمپے ءِ بستار چو دریائے بی۔ جنگ ءَ گوں کپتگیں جنگول کہ ورنائے بی۔ ہمے کتاب ءِ تہا دو دانک ءِ سرحال ءَ فرہاد انجم وتی بابت ءَ نبشتہ کنت و چو گوشیت کہ شاعری زندمان ءِ عکس انت و زندگی دو رنگ ءَ زندگ انت۔ یکے ظاہر، یکے باطن، یکے جند، یکے ہمزاد۔ ظاہر ءَ ما ازمکار گوشیں و باطن ءَ گواچن گچین۔ عشق زند ءِ نپر، منی شعرانی اولی دپتر، منی باطن ءِ شاعر ءِ درشان کتگیں گالاں کہ مرچی شمئے دیما آں، کمی و گیشیانی پہلی لوٹاں۔ گڈسرا اے گوشگ لوٹاں کہ لبزانک ءِ پڑا منی شاعری ءِ نوک گامی ءِ ہمراہی ءَ پہ من حفیظ شاد، ندیم نظر، شعیب شاداب و درستاں چہ گیش واحد کمال ءِ لک منتواراں۔ بلوچی میزران بات۔